السلام علیکم۔ اڄ میں اتھاں آیا کھڑاں پارلیمنٹ لاجز، جنہیں کوں اساں ایم این اے بݨیندے ہیں، ایم پی اے بݨیندے ہیں، ولا او جلے اسلام آباد آندن، ایم پی اے تے نا ایم این اے، اے انہیں کوں گھر ملے ہوندن۔ سارا رہائشاں او آپ ہی انہیں دے کرتے دھرتے اتھاں ہی ہوندن۔ اڄ اساں آئے ہاسے چوہدری عدنان صاحب، اے ڈیرہ غازی خان سرائیکی وسیب دی پہچاݨ ہن۔ میڈم زرتاج گل دی انہیں ورکری کیتی ہے، انہیں دے نمائندے ہن یا نمائندہ خاص ہن۔ انہیں ساکوں سݙیا ہئی چاہ دے اتے پارلیمنٹ لاجز آئے ہیں، انہیں دی مہربانی ہے، انہیں ساکوں سݙے نے تے مبارکباد ݙتی ہے میڈم صاحبہ دی۔ زرتاج گل جت ڳئی ہے پاکستان وچ، پی ٹی I دا او روشن ستارہ ہے، ابھرتا ستارہ نہیں، روشن ستارہ ہے بالکل۔ اور بڑیاں قربانیاں وی ݙتن۔ تے میں کہ تہاکوں ݙکھا ݙیواں، ݙیکھو کیویں زندگی ہے۔ او سارے سرائیکی اچ آہدے ہن، پیسے کوں پیسہ کماندے۔ تے جتھاں پیسہ ہووے، ولا ݙوجھا پیسہ اتھاں ہی ویندے۔ تے جیڑھے لوگ آسان ہوندن، خوشحال ہوندن یا اقتدار وچ ہوندن، ولا محل دے بعد محل ہی انہیں کوں ملدن۔ اساں غریب بھاویں اسلام آباد آ ڳئے ہیں تے جھوپڑیاں چ ہیں، بھاویں دیرے ہوں، مظفر گڑھ ہوں تے ولا ہی جھوپڑیاں چ ہیں۔ تے پارلیمنٹ لاجز دی میں کہ تہاکوں ݙکھا ݙیواں۔ اڄ غریب بندہ پہلی دفعہ آئے وݙے دے محل اچ، وݙیاں بلڈنگیں اچ، جتھاں صاحب اقتدار لوگ رہندن۔ اویس لغاری تھی ڳیا، ٻئے چنڳے بھلے ایم این اے اتھاں رہائش پذیر ہن۔ میں کہ اساں رہ تے نہیں سے سڳدے، ہوا کھادی ہوں، ہوا خوری کیتی ہوں۔ تاں اساں اڄ اقتدار والے محلیں چ آئے ہیں ہوا کھاوݨ۔ ہوا ہے بھاری، تھوڑا جیہا نا او تھیوݨ پئے ویندے، فیلنگ آندی جیویں میں کوئی وݙا بندہ بݨدا پیا ہاں۔